جی واجہ، دیما یک چو استیں یک سوالے استیں، سوال چونکہ باز چکراں بوتا، بلے سوال اے وڑیں کہ جو استیں ملک ءِ توکا ہرچی کہ پاکستان بی یا کہ دگہ بھی ملک استیں، بلے چونکہ ما وتی ملک ءِ مثال دیاں، اودا کسانیں مسئلہ بی روڈ بلاک کناں وتی مطالباتانی جو استیں منائینگ ءِ واسطہ۔ آ روڈ ءِ بلاک کنگ ءَ بلکیں شاید عام عوام الناس بھی تکلیف پریشانی، منی جان تک سرکار ءَ چو اثر نہ پڑی، بلے عام عوام الناس تو شرعی طور پر یہ چیز جائز ہے؟ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ محترم، اے یک بلاہیں سوالے۔ جی۔ اور اے سوال توکا شاید منی جند مذہبی جماعت ہو، شاید منی خلاف بکن، یا کہ قوم پرست جماعت ہو، یہ دیگہ پارٹی ہو، منی سمجھے شاید موافقت مکن، آنی حق حاصل ہیں، بلے ما چونکہ از روح قرآن و حدیث پابند ہیں، جی۔ سمجھے نا، ما یہ چیزا بیان کنیں کہ یک ایشیں کہ حکومت سرا ضروری ہیں، آ حکومت ہیں، انچو گوشن بلوچ حکومت ماتفت ہیں۔ جی۔ حکومت فدریں حکومت، عدل و انصافیں حکومت، آ ہچبر وتی عوام ءَ اے موقع نہ دنت کہ آ بیا روڈاں بلاک بکن، بلکہ آئی مطالبہ ءَ چاری، آئی تکلیف ءَ وت چاری۔ کجام منی عوام ءِ سہولتیں، روزگار ءِ، آئی کاروبار ءِ، آئی ءِ ہنر سکارینگ ءِ، آئی ءِ تعلیم وانینگ ءِ، آئی ءِ صحت سہولت دیگ ءِ کہ آ روڈان سرا میئے، آ در فدر مبی، آ مخدرات شکار مبی، اے حکومت سرا وت فرض ایں، ضروری ایں کہ آ اے چیزاں بغیر عوام ءِ چیزاں اشاں حل بکن۔ حل بکن، جی۔ بلے مئے حکومت کئیں؟ مئے حکومت چونیں نا؟ حکومت نیست ایں، جی۔ سمجھے نا؟ اے شما گندگا ایں نا؟ جی۔ کہانا چیزیں فکر نہیں، قوم مخدرات توکا غرقیں، پرواہ نے، قوم افتراقیں، وت متا جنگائیں، اسلحہ وغیرہ، فلانی مرگائیں، فلانی اشکش، فلانی اش دور دا، حکومت ٹش مس نہ بیتیں گو۔ سمجھے نا؟ روڈ بلاک بوگا، مہلوک بے روزگار ہیں، مہلوک شدا مرتا، مہلوک سمجھے نا چیزیں ٹوکن برادری ہیں۔ سمجھے نا، آ کروڑ پتی بنگایاں، عام غریبا، بلکہ سرکار ہمیں چیزا بکن، قربانی بداں، سمجھے نا، اگر ٹوکن جاری کن، ٹوکن گاڑی والا، سمجھے نا، چوہیں میر معتبراں ٹوکن مرسی۔ ٹوکنا غریبا بدنت، ہما کہ آئی گاڑی نے، ہما کہ آئی گنجائش نے، ہما کہ آ بارڈرا شت کت نکان، کمزور ہیں، ہما آئی ٹوکنا بداں اور آ سیریں مردم چمشی برو ٹوکنا بزوری، ٹوکنا قیمت مقرر بکن، لکھ ایکان، لکھ 50 ایکان، ٹوکنا بزوری، ہما سیریں مردم برو بیات ادا مارکیٹ ٹیل بہا بکن گو۔ غریب حمایت باید بکن۔ مرچی مئے ملک ءَ ٹوکن سسٹم درست شر شریں مردمان ٹوکن گونا، 20، 30 یا 100، 200 ٹوکن گونا۔ غریب عام مردم بیچارہ درفدریں یا غریبا رد دیاں یا کہ سمجھاں تئی شناس کارڈ آئی زوراں ترا 10، 15 ہزار دیاں، وت ٹوکنا 3 لکھ، 2 لکھ بہا کنگائیں، تئی زر اتکا 10، 15 ہزار انگو۔ سمجھاں حکومت صرف پابندی بھی لگائنی۔ یہ چیزاں میل اتیں۔ پرچہ یکے تو نقصان دیگا آئے گو۔ یہ ہم شرعاً جائز نہیں۔ من دگرے شناخت کارڈ قبضہ کنگا آیاں اور ہمائی شناخت کارڈ سرا من سمجھاں لوگا نشتگاں آرامی سرا 2 لکھ 3 لکھ کمائنگا آیاں اور پدا بارڈر بند بھی، پدا ہمیں ٹوکن برادری روڈ سمجھاں روڈا بلاک کن۔ تو ہر المہم سمجھاں نا مسئلہ آتک روڈ بلاک کنگے۔ واجہ ٹوکن سرا کم اختلافی نہ گپے بجن۔ جی، جی، بجن۔ منی واجہ جندے سوچ اور خیالات ہیں۔ دنیا ءِ توکا ہر چیزے بغیر محنت ءَ رسیت، آئی ءَ را قدر نہ بیت۔ قدر نہ بیت، یقیناً اش توکا شک نہیں۔ ما وتی معاشرہ ءَ چاراں، ما کہ رواں تربت ءَ چکر جناں، ہما مردم کولے کہ نان ورگا نہ بوت، مارا اعتراض نہیں، یار زر ہستی۔ بلے اے زر ءَ آئی ءَ را انچو گنوک کتا، ترا سلام نہ داں، منا سلام نہ داں۔ بالکل۔ 2 ماہ بعد جو ہستے گاڑی گتا، 30 لاکھ ءِ گاڑی ءَ سواریں، 5 6 لکھ ءِ جو ہستے موبائل گون انت، مارا اعتراض نہیں اشاں چے۔ اعتراض مارا ایشی بغیر کمائی ءَ ترا رستاں۔ بغیر کمائی ءَ تو رستاں۔ لوگا نشتگے اور منی جند ءَ منا اگر کہ جست کناں، من گوشی اے نظام نہ شرعی نظامے، بالکل۔ نہ جو ہستے اے یک انسانیت نظامے۔ تو یک حساب انسانیت را دھوکہ دے گا ہے۔ ما واجہ یک مردمے ما ایک محنت کنا، کار کنا، کولی کہ یک 10 لکھ گاڑی گرے واسطہ پنجہ چکر ما سوچاں۔ جی۔ ٹھیک ہے نا؟ آ مردم ہر ماہ نوکی یک گاڑی گیتی۔ زراں کویا چی کاری؟ نہ میتین جنگا ہے، نہ ٹیکم جنگا ہے، نہ محنت کنگا ہے، نہ سردردی کنگا ہے، نہ۔ صرف چار ٹوکن وتی ناما کتا، چاریں ٹوکن کائیں، گاڑی لوگا نیستیں۔ این آئی سی سرا ٹوکنا بہا کن۔ دومی ہما مردم کولی کہ ڈی سی دفترا نشتا۔ جی۔ ٹوکن تئی پیدا کہ واجہ ترا فون کن۔ تئی ما ٹوکنا کشی 50 ہزار دے منا۔ تو نوں اے چارے لالچا کپے کہ ٹوکن دو آ بہا بی 2 لکھ کا، 50 ہزار دے گا منا چی بی؟ بالکل۔ تو شے ٹھیک ہے، 50 ترا دیں۔ جی۔ آ 10 مردم، 20 مردم ٹوکنا کشی، یک مردم 50 گیتی، 10 لکھ جمع بو۔ 10 لکھ جمع بی۔ آئی ءَ را کوا درد بی زرانی خرچ کنگا۔ آئی ءَ را کوا تکلیف بی زرانی خرچ کنگا۔ بالکل۔ آرا وئی گاڑی گون بی، آئی گاڑی کوا قدرا زاں۔ آئی موبائل گون بی، موبائل کوا قدرا زاں۔ آئی دیما یک مردمے کہتے، عزت دار مردمے بی، آئی عزت ءَ چون قدرا زاں۔ پرچا آئی ءَ را زراں گنوک کتا۔ منی جند ءِ ذاتی رائے، بوت کن مردم اختلاف داراں، ہر بالکل، کسی وتی اختلاف منی داراں، یعنی حق منی، اختلاف منی داراں، بلے ذاتی یقیناً۔ رائے، منی ذاتی رائے، اے نظام شرعی بھی نہیں شرعی اور نہیں۔ انسانیت بھی خلاف۔ بالکل۔ اے ڈن ہر ملک کا کاروبار بو، بارڈری کاروبار بوگا ہیں، بلے اے چو، اے گڑبڑ کہ مئے ملک کا بوگا ہیں، ٹوکنز پدا آ ہاں، چلو، اگاں غریب یا رسیت۔ پدا واجہ یک گپ میں اضافی کنی، بلکہ شاید مئے برات اختلاف کناں۔ جی۔ اے ٹوکنا سجیں چہ گیشتر پاکستان فوجا فائدہ بیگا۔ بالکل۔ ایس ایچ او آن چہ بغیر، پاکستان ایف سی آ بغیر، پاکستان آرمی آ بغیر، سجیں گیشتر فائدہ آ مئے پشتا کشگ آیاں۔ مالا بلے سما نیستیں، ما پدا ہماونی پشتا گلاں، ما گپ ہمائیں نا۔ گپ ہمائیں۔ من ترا گو، ترا گوشی 50,000 ترا گری، واجہ ترا ٹوکنی دئیں۔ یقیناً۔ تو ہمیں خوشے ٹوکنا دو آ باکنی، کئی کرا باکنی، بلوچ براتی گا۔ بلوچ براتی۔ بلوچ براتی 2000 خواہ کشی دیں۔ پدا ڈیزل سرا کشیتے۔ ڈیزل پدا کئے استعمال کن؟ پدا بلوچ براتے استعمال کن، قیمت مہنگا ہیں۔ یعنی مئے مقصد کالی بلوچانی وجہ مشی ایشی سرا سجے ملک بھی بھی، چاہے قوم بھی بھی، سجا دھوکہ دے گا ایک دنیا۔ بالکل، ادھر دھوکہ بازی ہیں ادھر، سمجھتے ہیں نا؟ تو اتک روڈ بلاک کنگے۔ جی۔ سمجھے نا؟ تو لہذا انو کہ مئے اے بارڈر پچ کنگے واسطہ، سمجھے نا، روڈ بلاک کتگت۔ جی۔ یک روڈے کہ آ سمجھے نا پوریں علاقہ ء مئے سمجھے نا روگ و آیگ ء تربت درستانی مین مرکز ہیں۔ مند ء مردم اگر چکایاں یا کہ ادا توکایاں تی ملکا روگ لوٹاں، تمپ ء، دشت ء، گوادر ء، کراچی ء روگ لوٹاں، باز انچیں مردم ہستیں کہ آہانی چھٹی والا آیاں، جی۔ آہانی چھٹی ہلاس بوتگ، آہانی جہاز، آہانی ویزا آخری روچیں، روڈ تو بلاک کتا۔ باز انچیں مردم ہستیں کہ آ ضعیف و کمزور آں، وتی ضرورت ء روگ آیاں گوں۔ سمجھے نا؟ پمشا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں وقتے کہ امام نماز وانینگ آئے نا، اللہ نبی فرمائیں کہ وتی قرات مختصر بکن، تئی پشتا سہ قسم مردم، بیمار، ضعیف، ذوالحاجہ۔ سمجھے نا؟ سہ قسم مردم۔ تو اے روڈ توکا جی۔ جی، جی۔ اے روڈ توکا سہ قسم مردم ہستاں۔ ضعیف ہم ہستیں، کمزوریں مردماں، گاڑیاں سفر کنگ آیاں، بسانی توکا سفر کنگ آیاں گوں۔ ذوالحاجہ ہستاں کہ آہانا ضروری حاجت ہا روگی ہیں، یا کہ نوکری ہلاسیں، یا کہ سمجھے نا بیماری ایمرجنسی ایک علاقے توکا پستا یا روگی ہیں گوں۔ جی۔ یکیا ضعیف کمزوراں، سمجھے نا؟ تو روڈ بلاک کنگ شرعاً بالکل ناجائز ہیں۔ حکومت ء ادا حق حاصل ہیں کہ آ روڈ بلاک والانی سرا کریک ڈاؤن بکن، سمجھے نا؟ پرچہ یہ قانونی حق ہیں آئی۔ جی۔ اللہ تعالی نبی فرمائیں، صحیح حدیث ہیں مختلف، سمجھے نا، صحابہ کرام روایت کتا، اللہ نے فرمائیں، لا ضرر فی الاسلام، لا ضرر ولا ضرار فی الاسلام۔ اسلام توکا یکی ء نقصان دیگ، یا یکی دومی ء نقصان دیگ، یکی شیں من ترا نقصان دا، یکے شے من ترا نقصان دیگا، تو منا نقصان دیگا آئے گو۔ اے دوئیں اسلام توکا جائز نہ انت۔ اسلام سمجھن ہمچیں چیزے کہ آ ہچ قسم نقصان نہ منی۔ جی۔ منا اگر حکومت منی روڈ بند، منا روزگار بند کتا یا منی مردم لافتہ کتا، تو من ہما ادارہ یا کہ لافتہ کتا، ہما ادارہ سرا برواں وتی دھرنایا بدیاں۔ دھرنایا بدیاں۔ ہمائی وتی سمجھنا روڈ توکا نک پبلکا نقصان بدیاں۔ من نوں کایاں روڈا بلاک کناں۔ سمجھے نا؟ اے روڈ پدا ہم عوام ء چنچو ٹرانسپورٹ والانی روزگار ہمیں کراچی و ہمیں روزگار ہیں، تو اشان روزگار ہو بلاک کنگا آئے گو۔ وتی بارڈر پچ کنگے واسطہ چنچو بیماراں روگیاں، چنچو چھٹی والاں روگیاں، تو درو بلاک کتگاں، وجہ تا منی بارڈر پچ نہ بی، ہر کا کجام وڑا بیتیں گو۔ اے اسلام توکا جائز نہیں۔ جی۔ اے بالکل حرام ہے روڈ بلاک کنگ۔ اگر تئی مردم اغوا ہیں، ہما ادارہ یا چست کتا، پولیس ہیں یا ایف سی ہیں یا سمجھے نا کجام ہما خفیہ ایجنسیاں، ہمائی ء غیرہ بکن، ہمودا دھرنا بدے، اودا اگاں ترا جت پورے عوام گوں تو ہمدردی کن گوں۔ بلے ادا ہما عوام کہ روڈانی گاڑیانی گاڑی اوشتاتگاں، ٹرانسپورٹ والایاں، آ حکومت ء دباؤ دیگایاں کہ واجہ شمئے روزگار، مئے سامان اتکگاں، مئے سامان زوال بوگایاں، مئے سمجھاں ضعیفیں مردم ہمدا خوار بوگایاں، ما بیمار مئے مرگایاں، مئے چھٹی کینسل بوگایاں، مئے ٹکٹ ضائع بوگایاں گوں۔ تو اے چی دندا ہے؟ پدا حکومت ہمیں دباؤ تو چنچکا نقصان دیگا ہے گوں وتی فائدے واسطہ۔ تو لہذا اے روڈانی بلاک کنگ شرعاً چاہے مذہبی جماعتے بکنتے، چاہے غیر مذہبی جماعتے بکنتے، اللہ نبی صلی اللہ علیہ وسلم روڈ فرمائنتے، سمجھا صحابہ روڈان سرا منندے عام طور پر۔ تو ہم گو یا رسول اللہ ما نندے مارا دیکھ فرمائنتے گڑا روڈ حقا ادا بکنے کہ سمجھا نا، وتی چمان جہل بکنے اور کسا دگہ ایزا رسا، ایزا مدے، تکلیف مدے، روڈان سرا تو چیزے گندے یا دور کنے کہ مردمیا تکلیف مبی، مردمیا تکلیف مبی، یکیا ملگ گی تو آئی ترا یک صدقہ ثواب رسی۔ باوجود کہ تو روے روڈا بند کنے، بلاک کنے اور ہزاروں مردم چہ طرف چا طرف تو پریشان کتا، واجہ منی بارڈر پچ نبی، منی ٹوکن بحال نبی، ما روڈا پچ کنگا نیلانگو۔ اے بالکل غیر شرعی، غیر قانونی عمل ہے۔ سمجھے نا؟ ہاں، حکومت ظلم کنگا ہے، ما نقش حکومت ظلم کنگا نہیں۔ بارڈر بایدیں پچ بکن، عوام حق ہے، مئے بنیادی چم پت و پیرکاں مئے سمجھے نا بارڈر کاروبار بوتا، با زمانگاں بہرانی سرا بوتا، با کجام شکلیا بوتا، ہنونی دورا گاڑیاں سرا بوگا ہیں، کجام شکل ایک مارا عوام حکومت سرا فرض ہیں، ضروری ہیں۔ پیش چے گپا کہ روڈ بلاک ببن، باید حکومت اے چیزاں وت بکن، بلے حکومت کہ نے تو پبلک ہم باید ایں اللہ و اللہ رسول حکماں کمو پیش بداری۔ آیا اے عملا من کنگا اسلام جائز ایں، جائز نہ ایں۔ جی۔ من دگہ وتی فائدہ واسطہ دگہ مسلمانیں براتیا، وجہ بلے ما بیمار ایں، ایوکا بیمار نہ، دگہ ہزار ضعیفیں مردم ہا، دگہ ہزار نوکر والائیں مردم ہا، دگہ ہزار ذوالحاجت ماریں مردم ہستیں تو پریشان کنگ آئے گوں۔ لہذا روڈانی بلاک کنگ از روی شریعت یک مئے مسئلہ بیان کنگ ایں۔ اللہ تعالی فرمان فذکر، اے پیغمبر تو بیان بکن۔ بلغ ما انزل الیک من ربک، زورگ نہ زورگ آ پبلک کاریں، بلے باندا اے مکشن کجا اے ملایا اے سمجھنا مردم حق ادا نہ کتا، لہذا روڈانی بلاک کنگ اور روڈانی بند کنگ، پدا وجہ سوال ایں، وجہ بغیر تا روڈا بلاک نہ کنے حکومت، بالکل حکومت متاثر بیت۔ تو ہما ایف سی کیمپ ءَ برو، ہزاروں لاکھوں مردم، درستیں قوم تعاون بکنگ گو۔ ادا درستیں قوم باید تعاون بکنگ گو، یکی اگاں چک لاپتہ ایں بہ ناحق ءَ، اگر با سمجھن حق ایں، بلے پدا حکومت آئی عدالت ءَ پیش بکن، اے جرمہ ثابت بکن گو۔ مات پتا مکشی وجہ تئی چک ما اے جرمہ گفتا، اے جرم سزا اشیں، خبردار ما تئی چکا عدالت سریا سزا دیاں چون کنن گو۔ بلے لاپتہ ایں، گار ایں، پدا اے لاش کپی ظلم ایں۔ اے حرام ایں، اے جائز نہ، ڈیتھ اسکواڈ داشتگا مردم کشگا گو حرام ایں، ظلم ایں، جائز نہ۔ سمجھے نا؟ شریعت ءَ اجازت نہیں، شریعت عدل انصاف حکومت ءَ بلائیں ذمہ داری اللہ تعالی ءَ داتا۔ سمجھتے ہیں نا؟ تو لہذا ہما ادارہ سرا تو برو تی چیا بکن، پبلک باید تعاون بکن گمائی تاکہ ہما مصیبت ءَ چاہیے حل بکنائیں گو، یکی دومی تعاون بکنیں گما۔ بلے اے نہیں کہ من نوں پدا روڈا بلاک کنیں، وتی سمجھاؤں دگہ ہزاروں مردماں نقصان دیا ہے نہیں۔ دگہ ہزاروں بیمار، اگر چی کہ بلے ایمرجنسی نہیں، بلے آئی پیشی ہیں۔ آ وتی پیشی ءَ لیٹ بوت، پہ آئی ءَ پیشی نہ رسی، آئی ءَ یک معمولی تکلیفے سمجھنا روگا ایں، تکلیف واسطہ یکے نوکری ایں، تو لا ضرر ولا ضرار فی الاسلام۔ اسلام توکا وتارا نقصان دیگ، دگرا نقصان دیگ بالکل ناجائز ایں۔ جی۔ اور روڈانی بلاک کنگ شرعاً ہچ قسمہ گنجائش نہیں۔ واللہ اعلم۔